مالڪ سائين جڏهن سڀني جا عيب ڍڪيا آهن ته به ڍڪڻي ڇو نه ڍڪي؟ اصلي سڀني جا ڪم لٿا پيا آهن نه. ڪنهن جا عيب کولي ڪنهن جا کوليان. وادي، خير ته آهي وري ڪنهن تي ڏمري پئين؟ سادا ڳالهه ئي نه پڇ. ادا اهو پئي چوان ته اسان ڳوٺ وارا هتي پيا ٿا بک مرون. ڏڪار ماڻهن جو پيٽ وڃي پٺيء سان لاتو آ ۽ اسان جو مجيري انهي جا روشا ختم ئي ڪونه ٿا ٿين. اهو پئي چوان ته اهي ٻاراڻيون حرڪتون انهي جون ڪڏهن ختم ٿينديون. ادي منهنجي وڏهر ڀيڻ، ڏڪار ته مالڪ جي طرف کان آهي نه، ان ۾ ڀلا مجري جو ڪهڙو ڏوهه؟ هيء هيء ٺهي پئي اڇي مٿي ۾. ادا، اسان پنهنجا افعال ڏسون ڪونه ٿا، يڪدم ٿا مالڪ جي مٿان هڻون ته ڏڪار مالڪ جي طرف کان آهي. هيء هيء انسان ناشڪرو ڏاڍو آهي. سڄو ڏينهن اوطاقن تي ويٺا ٿا تڏا ٽوڙين، باقي مسجد ۾ وڃڻ جي لاء جهڙو نانگ ٿو ڏنگين. هيء هيء ڪنهن جا عيب کولي ڪنهن جا کوليان. مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ ان روشي کان ته سٺو آ ته مسجد ۾ وڃي الله الله ڪجي ته اهي مصيبتون ٽري وڃن. پر توهان مچايون شيطان واريون منڊليون ته پوء اهي مصيبتون ڪيئن ٽرنديون؟ او منهنجي وڏر ڀيڻ، هن ڏک واري ماحول ۾ انهي عمل ڪرڻ سان ڪنهن کي خوشي ملي ٿي ته ڀلا اهو ڏوهه آ؟ نه ادا نه، ڏوهه ته ڪونهي ڪو، پر توهان کي به ته مسيت وڃڻ ۾ ڏوهه ڪونه ٿيندو نه؟ ادا بس توهان کي ڇا چوان، جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته ڍڪڻي ڇو نه ڍڪي؟ ادي هاڻي تون ڇڏ انهي ڪئپي کي، بس ڪاتي تکي ڪري ويهه، رات گوشت ملندو، گوشت اهو کائينداسين. هائو ادا هائو، بس سڄو ڏينهن رڳو هن پيٽ جي اٿو، ڪو ٻيو به فڪر اٿو يا ڪونهيو ڪو؟ مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ باقي توهان جي پرڪار ته اهي ئي لڳا پيا آهن. جي مان توهان جا پرڪار ظاهر ڪرڻ ويهان نه ته ڏندين آڱريون اچي ويندؤ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.